അസ്സലാമു അലൈക്കും വറഹ്മത്തുള്ളാഹി തആല വബറകാതുഹു. ബഹുമാനികളെ, പരിശുദ്ധ വെള്ളിയാഴ്ച രാവാണ്. വെള്ളിയാഴ്ച രാവുകളിൽ ചൊല്ലിവരുന്ന അതിമഹത്തായ സ്വലാത്തുകൾ നമുക്ക് ചൊല്ലണം. ഒരുപാട് ആളുകൾ ഒരുപാട് വിഷയങ്ങൾ പറഞ്ഞു ദുആ കൊണ്ട് ഏൽപ്പിച്ചിട്ടുണ്ട്. ഇൻഷാ അല്ലാഹ് എല്ലാവർക്കും വേണ്ടി ദുആ ചെയ്യും. എല്ലാവരും മജ്‌ലിസിൽ ചൊല്ലുന്ന ഓരോ ദിക്റുകളും സ്വലാത്തുകളും നല്ല ഇഖ്ലാസോടെ തന്നെ ചൊല്ലുക. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ഈ ചൊല്ലുന്ന ദിക്ർ സ്വലാത്ത് കാരണം രണ്ട് ലോകത്തും ഉന്നതമായ വിജയം കൈവരിക്കാൻ അല്ലാഹു നമുക്ക് ഭാഗ്യം തരട്ടെ. ആമീൻ യാ റബ്ബൽ ആലമീൻ. നമുക്ക് ആദ്യം ഇസ്തിഗ്ഫാർ ചൊല്ലാം. എല്ലാവരും ഇസ്തിഗ്ഫാർ ചൊല്ലുക. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ഇസ്തിഗ്ഫാർ മറ്റു ദിക്റുകളും സ്വലാത്തുകളും നിമിത്തം ചൊല്ലുന്നതിന് കാരണം നമുക്ക് ദുനിയാവിലുള്ള എല്ലാ വിഷമങ്ങളും എല്ലാ പ്രയാസങ്ങളും നീക്കിത്തന്ന് സന്തുഷ്ട ജീവിതം അല്ലാഹു എല്ലാവർക്കും തരട്ടെ. ആമീൻ യാ റബ്ബൽ ആലമീൻ. ഇസ്തഗ്ഫിറൂ റബ്ബക്കും ഇന്നഹു കാന ഗഫാറാ. അസ്തഗ്ഫിറുല്ലാഹൽ അസീം. അസ്തഗ്ഫിറുല്ലാഹൽ അസീം. استغفر الله العظيم. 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 جددوا إيمانكم ونفروا قلوبكم وزينوا ألسنتكم بقوله لا إله إلا الله. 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 لا إله إلا الله.
അല്ലാഹുവേ നീ കബൂൽ ചെയ്യണം റഹ്മാനേ. ഇൻഷാ അല്ലാഹ് നമുക്കിനി സ്വലാത്തിലേക്ക് കടക്കാം. ആദ്യം ചൊല്ലുന്ന സ്വലാത്ത് സആദയാണ്. നമുക്കൊക്കെയും അറിയാവുന്ന സ്വലാത്ത് സആദ 6 ലക്ഷം സ്വലാത്ത് ചൊല്ലിയതിനോട് തുല്യമാകുമെന്ന് മഹാന്മാർ പഠിപ്പിച്ച 2 ലോകത്തും ഉന്നതമായ വിജയം നമുക്ക് ലഭിക്കാൻ കാരണമാകുന്ന സ്വലാത്താണ് സ്വലാത്തു സആദ. എല്ലാവരും നല്ല ഇഖ്ലാസോടെ തന്നെ ഏറ്റുചൊല്ലുക. അല്ലാഹു കബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ. ഇന്നല്ലാഹ വമലായികതഹു യസല്ലൂന അലൻ നബി യാ അയ്യുഹല്ലദീന ആമനൂ സല്ലൂ അലൈഹി വസല്ലിമൂ തസ്ലീമാ. അല്ലാഹുമ്മ സല്ലി വസല്ലിം وبارك عليه. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. അല്ലാഹുവേ നീ കബൂൽ ചെയ്യണം റഹ്മാനേ. ഇൻഷാ അല്ലാഹ് നമുക്കിനി സ്വലാത്തുൽ കമാലിയ ചൊല്ലാം. 14 കോടി സ്വലാത്ത് ചൊല്ലിയതിനോട് തുല്യമാകുമെന്ന് മഹാന്മാർ പഠിപ്പിച്ച ഏറ്റവും മഹത്വമുള്ള മഹാന്മാരുടെ മുഹിമ്മായ സ്വലാത്തായിരുന്നു നിസ്കാരങ്ങൾക്ക് പിറകുള്ളവർ പതിവാക്കിയ സ്വലാത്തും കൂടെയാണ് സ്വലാത്ത്. എല്ലാവരും 11 തവണ എൻ്റെ കൂടെ ഇട്ട് ചൊല്ലുക. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله.
اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. അല്ലാഹുവേ നീ കബൂൽ ചെയ്യണം റഹ്മാനേ. ഇൻഷാ അല്ലാഹ് നമുക്കിന്ന് ഇനി ചൊല്ലാനുള്ള സ്വലാത്ത് പരിശുദ്ധ വെള്ളിയാഴ്ച ദിനങ്ങൾ 100 തവണ ചൊല്ലുന്ന അതിമഹത്തായ സ്വലാത്ത് നമുക്ക് ചൊല്ലാം. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد
وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم.
اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. അള്ളാഹുവേ നീ കബൂൽ ചെയ്യണം റഹ്മാനേ. ഇൻഷാ അല്ലാഹ് നമുക്കൊരു സ്വലാത്തുൽ ആലിൽ ഖദ്ർ ചൊല്ലണം. എല്ലാ വെള്ളിയാഴ്ച ദിനങ്ങളിൽ 100 തവണ ചൊല്ലി വരുന്ന സ്വലാത്താണ്. മറ്റു ദിനങ്ങളിൽ 10 തവണ വീതവും പതിവാക്കുന്ന സ്വലാത്താണ്. അള്ളാഹു ഈ സ്വലാത്ത് പതിവാക്കാൻ മരണം വരേക്കും അള്ളാഹു ഭാഗ്യം തരട്ടെ. സ്വലാത്ത് പതിവാക്കിയാൽ ലഭിക്കുന്ന അത്ഭുത ഗുണങ്ങളാണ് നബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങൾ അവിടെ നിന്ന് നമ്മുടെ ജനാസ എടുത്ത് ഖബറിലേക്ക് വെക്കുക എന്നുള്ളത്. അവിടുത്തെ പരിശുദ്ധ കരങ്ങളെ കൊണ്ട് ഖബറിലേക്ക് വെച്ച ഒരു ജനാസയെ അല്ലാഹു തആല പിന്നെ ഖബറിലും ശിക്ഷിക്കുകയില്ല. ഏതു ലോകത്തും വരാനിരിക്കുന്ന ഒരു ഘട്ടത്തിലും അദ്ദേഹത്തിന് പരാജയം ഉണ്ടാവുകയില്ല. അല്ലാഹു അത്തരത്തിൽ നമ്മെല്ലാവരെയും ഉൾപ്പെടുത്തട്ടെ. ആമീൻ യാ റബ്ബൽ ആലമീൻ. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه
وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب الأعالي القدر العظيم الجاه، وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب الأعالي القدر العظيم الجاه، وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب الأعالي القدر العظيم الجاه، وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب الأعالي القدر العظيم الجاه، وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب الأعالي القدر العظيم الجاه، وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب الأعالي القدر العظيم الجاه، وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب الأعالي القدر العظيم الجاه، وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب الأعالي القدر العظيم الجاه، وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب الأعالي القدر العظيم الجاه، وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب الأعالي القدر العظيم الجاه، وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب الأعالي القدر العظيم الجاه، وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب الأعالي القدر العظيم الجاه، وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب الأعالي القدر العظيم الجاه، وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب الأعالي القدر العظيم الجاه، وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه، وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه، وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه، وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه، وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه، وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه، وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه، وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه، وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه، وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه، وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه، وعلى آله وصحبه وسلم.
اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم.
اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد
النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. അല്ലാഹുവേ നീ കബൂൽ ചെയ്യണം റഹ്മാനേ. ഇൻഷാ അല്ലാഹ് നമുക്ക് കഴിഞ്ഞ ദിവസം സ്റ്റാർട്ട് ചെയ്ത തുടക്കം കുറിച്ച ഒരു സ്വലാത്തും കൂടെ പറയാനുണ്ട്. പിന്നെ നമുക്ക് ദുആയിലേക്ക് കടക്കാം. ഈ സ്വലാത്ത് ചൊല്ലിയാൽ നമുക്ക് മുത്തുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളോടുള്ള ഹബ്ബ് നമുക്ക് ലഭിക്കും. അവിടുന്ന് നമ്മെ സ്നേഹിക്കും. അവിടുത്തെ സ്നേഹം നമുക്ക് കൈപ്പറ്റാൻ കഴിയും. അവിടുത്തെ സ്നേഹം നമുക്ക് കൈവരിക്കാൻ, അവിടുത്തെ സ്നേഹം നമുക്ക് ലഭിക്കും. അവിടുന്ന് നമ്മെ ഇങ്ങോട്ട് സ്നേഹിക്കും എന്നാണ് അർത്ഥം. അത്രയും മഹത്വമുള്ള ഈ സ്വലാത്താണ് ഈ അത്ഭുത സ്വലാത്ത്. അതേപോലെ തന്നെ നമ്മുടെ സ്വഭാവം നന്നായി കിട്ടും. നമുക്കുള്ള എല്ലാ വേണ്ടാത്ത സ്വഭാവങ്ങൾ നാൾക്ക് നാൾ ആ വേണ്ടാത്ത സ്വഭാവങ്ങളിൽ നിന്നെല്ലാം വിട്ടുനിന്ന് നല്ലൊരു ജീവിതം നമുക്ക് ലഭിക്കും ഈ സ്വലാത്ത് ചൊല്ലിയാൽ. അതുകൊണ്ട് എല്ലാവരും ഒരു തവണ എൻ്റെ കൂടെ ചൊല്ലുക. അല്ലാഹു കബൂൽ ചെയ്യട്ടെ. اللهم يا رب سيدنا محمد صلى الله عليه وسلم وآل سيدنا محمد صلى الله عليه وسلم أسألك بحق سيدنا محمد صلى الله عليه وسلم أن تصلي على سيدنا محمد صلى الله عليه وسلم وأن تحبب إلينا سيدنا محمد صلى الله عليه وسلم وأن تحببنا إلى سيدنا محمد صلى الله عليه وسلم وأن تخلقنا بأخلاق سيدنا محمد صلى الله عليه وسلم وأن ترزقنا المتابعة لسيدنا محمد صلى الله عليه وسلم وأن ترفع الحجاب بيننا وبين سيدنا محمد صلى الله عليه وسلم وأن تجمع بيننا وبين سيدنا محمد صلى الله عليه وسلم في الأول والآخر والظاهر والباطن والسر والعلانية واليقظة والمنام والحياة والممات في الدنيا والآخرة في لطف وعافية آمين. അള്ളാഹു നമ്മുടെ എല്ലാ സ്വലാത്തുകളും ചൊല്ലിയ എല്ലാ ദിക്റുകളും എല്ലാം അള്ളാഹു കബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ. മുത്തുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ ഹദ്റത്തിലേക്ക് ഇതിന്റെ തവാബുകൾ അള്ളാഹു എത്തിച്ചു കൊടുത്തു. അവിടുത്തെ പൊരുത്തവും അവിടുത്തെ നോട്ടവും അവിടുത്തെ സ്നേഹവും ലഭിച്ച് രണ്ടു ലോകം വിജയത്തിലേക്ക് എത്തിക്കുന്ന, രണ്ടു ലോകം വിജയം കൈവരിക്കുന്ന സജ്ജനങ്ങളിൽ അല്ലാഹു നമ്മെല്ലാവരെയും ഉൾപ്പെടുത്തട്ടെ. ആമീൻ യാ റബ്ബൽ ആലമീൻ. അൽഹംദുലില്ലാഹി റബ്ബിൽ ആലമീൻ. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا ومولانا محمد أرحم الراحمين يا الملك الجبار يا راج سيدا يا الله. പടച്ച റബ്ബേ, നാം ചൊല്ലിയ ദിക്റുകൾ സ്വലാത്തുകൾ
എല്ലാം നീ കബൂൽ ചെയ്ത് മുത്തുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ പുറത്തിലേക്ക് എത്തിച്ചു കൊടുക്കണമല്ലോ. അവിടുത്തെ മാതാപിതാക്കൾ, ഭാര്യന്മാർ, മക്കൾ, പേരമക്കൾ, അജിതാദികൾ, സ്വഹാബൽ കിറാം, സർവ്വഅംബിയാ മുർസലീങ്ങൾ, സ്വാലിഹീങ്ങൾ, മഹത്തുക്കൾ, കുടുംബത്തിൽ മരിച്ചുപോയവർ, നമ്മുടെ കൂടെ ഉള്ള ഓരോരുത്തരുടെയും കുടുംബത്തിൽ മരിച്ചുപോയവരുടെ ഹദറാത്തുകളിലേക്ക് ഇതിന്റെ തവാബുകൾ നീ എത്തിച്ചു കൊടുക്കണം റഹ്മാനെ. നീ എത്തിച്ചു കൊടുക്കണമല്ലോ. നിന്റെ മഹത്തുക്കൾ സ്വാലിഹീങ്ങളെ ബറക്കത്ത് കൊണ്ട്, നബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ ബറക്കത്ത് കൊണ്ട്, ഇവിടുത്തെ ആലിന്റെ ബറക്കത്ത് കൊണ്ട്, ഇവിടുത്തെ സ്വഹാബൽ കിറാമിന്റെ ബറക്കത്ത് കൊണ്ട്, ഇവിടുത്തെ ഭാര്യന്മാർ, മാതാപിതാക്കളെ ബറക്കത്ത് കൊണ്ട് അല്ലാഹുവേ ഞങ്ങൾ നന്നാക്കണം അല്ലാഹ്. നമ്മുടെ ഖൽബ് ശുദ്ധിയാക്കണം അല്ലാഹ്. എല്ലാ വേണ്ടാത്ത പ്രവർത്തനങ്ങളിൽ നിന്ന്, ചിന്തകളിൽ നിന്ന് വിട്ടുനിന്ന് നല്ലൊരു ജീവിതം നൽകണമല്ലോ. അല്ലാഹുവേ മുത്തുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ മേലിൽ ധാരാളം ധാരാളം സ്വലാത്തുകൾ ചൊല്ലാനുള്ള തൗഫീഖ് നൽകണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ അവിടുത്തെ പൂമുഖം നമുക്കൊരുപാട് തവണ മരണത്തിനു മുമ്പ് കാണാനുള്ള അവസരം നൽകണമല്ലോ. അവിടുത്തെ പരിശുദ്ധ പച്ചക്കുബ്ബയൊന്ന് കണ്ട് പൊട്ടിക്കരയാ ഞങ്ങൾക്ക് നീ തൗഫീഖ് നൽകണമല്ലോ. പരിശുദ്ധ മദീനയിൽ പലതവണ ഞങ്ങളെ നീ എത്തിക്കണമല്ലോ. പരിശുദ്ധ മക്കയിൽ നിങ്ങളെത്തിക്കണമല്ലോ. ഹജ്ജിക്കും ഉംറക്കുമുള്ള അവസരം നൽകണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ നമ്മെ നാമാക്കിയ മാതാപിതാക്കൾ, ഉസ്താദന്മാർക്ക് ദീർഘായുസ്സും ആഫിയത്തും ആരോഗ്യം നൽകണമല്ലോ. മരിച്ചുപോയവരുണ്ടെങ്കിൽ അവരുടെ ഖബർ ജീവിതം നീ സ്വർഗത്തോപ്പാക്കണമല്ലോ. യാ റബ്ബ് യാ അല്ലാഹ്. ഞങ്ങൾക്ക് മാതാപിതാക്കൾ, ഉസ്താദന്മാർക്ക്, ഭാര്യ, മക്കൾ, കുടുംബാദികൾ, ജ്യേഷ്ഠാനുജന്മാർ, സഹോദരന്മാർ, പ്രത്യേകിച്ച് നമ്മുടെ മജ്ലിസുള്ള ഓരോരുത്തരുടെയും അവരുടെ കുടുംബക്കാരെയും അവരെ സ്നേഹിക്കുന്ന ഓരോരുത്തരുടെയും എല്ലാവിധ ചെറുതും വലുതും രഹസ്യവും പരസ്യവും അറിയാതെയും എല്ലാ പാപങ്ങളും നീ പുറത്തു തരണമല്ലോ. എല്ലാ ദോഷങ്ങളും നീ പുറത്തു തരണം റഹ്മാനെ. ഇസ്സത്തുള്ള ജീവിതം നൽകണമല്ലോ. അഭിമാനമുള്ള ജീവിതം നൽകണം റഹ്മാനെ. നമ്മുടെ ഇസ്സത്തിന് നീ എവിടെയും കളയല്ല അല്ലാഹ്. ശാരീരിക, മാനസിക, പൈശാചിക എല്ലാ മാരക രോഗങ്ങളെ തൊട്ട് കാത്തുരക്ഷിക്കണം റഹ്മാനെ. പെട്ടെന്നുണ്ടാകുന്ന അപകട മരണങ്ങളെ, മോശപ്പെട്ട മരണങ്ങൾ, കിരിമുറിക്കേണ്ട മരണങ്ങൾ, നടുറോട്ടിൽ വെച്ച് മരിക്കുന്നൊരവസ്ഥ, സുസൈഡ് ചെയ്ത് മരിക്കേണ്ട ഒരവസ്ഥ, അല്ലാഹ്, ഹാർട്ട് അറ്റാക്ക്, പെട്ടെന്നുണ്ടാകുന്ന മരണങ്ങൾ എല്ലാത്തും ഞങ്ങളെ നീ സലാമത്താക്കണം റഹ്മാനെ. പ്രകൃതി ദുരന്തങ്ങൾ ഞങ്ങളെ രക്ഷപ്പെടുത്തണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ ഞങ്ങളെ സന്താനങ്ങൾ ആരെയും നീ കള്ളുകുടിയന്മാരാക്കല്ലേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ മയക്കുമരുന്ന് കഴിക്കുന്നവരാക്കല്ലേ അല്ലാഹ്. തെമ്മാടികളാക്കല്ലേ അല്ലാഹ്. വ്യഭിചാരികളാക്കല്ലേ അല്ലാഹ്. സിഹർ ചെയ്യുന്നവരാക്കല്ലേ അല്ലാഹ്. മറ്റുള്ളവനെ കണ്ട് ഹസദ് വെച്ച് നടക്കുന്നവരാക്കല്ലേ അല്ലാഹ്. ഫിത്നക്കാരാക്കല്ലേ അല്ലാഹ്. യാ റബ്ബ് യാ അല്ലാഹ്. നീ ഞങ്ങൾക്ക് തന്ന ഓരോ അവയവങ്ങള് അല്ലാഹുവേ അതിന്റെ മുറ പോലെ നമുക്കത് കാത്തു സൂക്ഷിച്ച് നീ അനുവദിച്ച കാര്യങ്ങൾ മാത്രം ചെയ്ത് കണ്ട് പ്രവർത്തിച്ച് അല്ലാഹ് ജീവിക്കാനുള്ള തൗഫീഖ് നൽകണം റഹ്മാനെ. വീടില്ലാത്തവരുണ്ട് റബ്ബേ, വീട് നൽകണം അല്ലാഹ്. ജോലിയില്ലാത്തവരുണ്ട് റബ്ബേ, ജോലി നൽകണം അല്ലാഹ്. മക്കളില്ലാത്തവരുണ്ട് റബ്ബേ, നല്ല മക്കളെ നൽകണം അല്ലാഹ്. മക്കളുടെ വിവാഹം അടുത്തവരുണ്ട് റബ്ബേ, സാമ്പത്തികമായ പ്രയാസത്തിലാണ്, ബുദ്ധിമുട്ടിലാണ് അല്ലാഹുവേ. നീ എല്ലാ ഫത്ഹിന്റെ വഴി തുറന്നു കൊടുക്കണം അല്ലാഹ്. അല്ലാഹുവേ വിവാഹപ്രായം എത്തിയിട്ടും ഇതുവരെയും കല്യാണം കഴിയാതെ വിഷമിക്കുന്ന ധാരാളം സഹോദരിമാരുണ്ട് റബ്ബേ. അന്യോജനകളെ കൊടുക്കണം റഹ്മാനെ. ഗർഭിണികളായ സഹോദരിമാർക്ക് സുഖപ്രസവം നൽകണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ ഞങ്ങൾക്ക് നീ മുത്തുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം തങ്ങളോടുള്ള മുഹബ്ബത്ത് ഏറ്റി തരണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ മുത്തായ തങ്ങളെ ജീവിതം പഠിക്കാൻ, അത് പഠിച്ച് നമ്മുടെ ജീവിതം നന്നാക്കാനുള്ള തൗഫീഖ് നൽകണം റഹ്മാൻ. നമ്മുടെ എല്ലാ ഉദ്ദേശങ്ങൾ, ആവശ്യങ്ങൾ, ആഗ്രഹങ്ങളെല്ലാം നീ പൂർത്തിയാക്കി തരണം റഹ്മാൻ. നീ നിറവേറ്റി തരണം റഹ്മാൻ. റബ്ബനാ ആതിനാ ഫിദ്ദുനിയാ ഹസന വഫിൽ ആഖിറതി ഹസനതൻ വഖിനാ അദാബന്നാർ. ആമീൻ ബിറഹ്മതിക യാ അർഹമർ റഹീമീൻ യാ അർഹമർ റഹീമീൻ യാ അർഹമർ റഹീമീൻ. സല്ലല്ലാഹു അലാ മുഹമ്മദ് സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം. സല്ലല്ലാഹു അലാ മുഹമ്മദ് സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം. اللهم صل على محمد يا رب صل عليه وسلم.